السلام علیکم دوستو، سارے دوست احباب ٹھیک ہوسو؟ میں خیریت نال ہاں۔ تساں ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے وے سستے ریل، چینل کوں کر گھنو سبسکرائب۔ ولا شروع کریندے ہیں اپݨا ویڈیو۔ دوستو، چینل کوں سبسکرائب ضرور کریسو۔ کئی بعد آندے پئے ہیں، روزے دے نال ویڈیو بݨیندے پئے ہیں، ذرا چھوٹی جیہاں ولاگ ہے۔ اے ماشاءاللہ ساݙی سئیں کماند وے، کل ایکوں پاݨی ݙتا ہاسے، اے چٹی رہ ڳئی۔ اے کݙاں تھیسی وا یار؟ اے نکلدا پئے کماند بس۔ کتھے؟ اے داݨے داݨے نکلدے پئن یار، میں آپ ݙیہدا رہندا۔ یار ہݨ تیکوں داݨا ݙکھاواں، اے ݙیکھ، ہک داݨا اے تھیندا پئے۔ اے داݨا تاں اوں ہے پہلو دی منڈھی دی۔ ماشاءاللہ تئیں سورج نکلدا پئے وے، سامݨے راڑی تھیندا پئے وے، گھاہ شاہ ہر شے، ماحول ہے صحیح۔ ماشاءاللہ جی، ساݙے علاقے دا راڑ چیک کر گھنو۔ کیا آہدے پئے وے سائیں؟ میں آکھے تریشر وی گھن، ٹریکٹر ہے پیا۔ ایں واسطے میں ݙے راڑ پچھے گاہ چھوڑی، ݙو ترے پاراں تھی ویسن۔ ادھر 40، 50 ہزار بݨ ویسی تہاݙا، بس سمجھ کے۔ اچھا۔ ہاں، تریشر گھن۔ 40، 50 ہزار ݙیسو سہی۔ اے 40، 50 ہزار نہ ݙیسو کوئی۔ ہاں، تھی ڳیا کماند۔ اݙا کہنا تھا۔ اے بس چٹی رہ ڳیا یار۔ دوستو بھراؤ، ایہا چٹی رہ ڳئی۔ دوستو، پری کیویں پاتی پئے وے ݙیکھ۔ اے سامݨے سجھ نکلدا پئے وے۔ اے ماشاءاللہ سائیں۔ ماشاءاللہ سائیں، خوبصورت وادی ہے، ویلاگ ہے، وادی ہے۔ ماشاءاللہ دوستو، صبح صبح ماحول ہی بݨیا پئے۔ اڄݨ دھپ نکلݨے، اتھوں اے جوان موٹو پتلو ݙیہدا ٻیٹھے۔ اساں سائیں ٹیوب ویل they کولوں آئے کھڑے ہاسے۔ ماشاءاللہ کتنا سبز ماحول ہے سائیں، نہ سردی نہ گرمی، بالکل موسم نارمل ہے۔ دوستو، چھوہر اݙے پاݨی لئی کھڑا ہئی، اوں آکھیا توں سولریں the video ہی بݨا تے دوستیں کوں شیئر کر۔ چلو میں آکھیا میں آندا پیاں، میں اتھائیں ویندا پیاں، تہاکوں وی ݙکھیساں، نال رہسو۔ پی اسیں ٹھیک وے، سارے ٹھوک وے، چینل کوں سبسکرائب کر گھنو۔ ہاں، میں روزے نال ݙوہڑے سݨدا پئے۔ نہ، نہ بھائی، مولی ہے۔ مولی، اچھا، اچھا۔ مولی سݨدا رہندا ہے۔ ہاں۔ اچھا۔ ماشاءاللہ دوستو، او سامݨے ہی وے سورج نکلدا پئے وے، ماشاءاللہ کتنا خوبصورت ہے۔ حال وے تیݙا آئی فون چوکھا بجلی کڈھیندے؟ بس، میں تاں ترے ݙیہاڑاں کڈھ ویندے، آرام نال۔ ترے ݙیہاڑاں؟ ہاں۔ کتھوں کنوں منگوائے وی؟ اے سائیں دبئی کولوں۔ اچھا، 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 زمزم والے کنوں؟ ہاں۔ ترے ݙیہاڑاں دوستو، ایندا آئی فون بجلی کڈھیندے وے۔ او پتہ وی کݙݨ دا ہے؟ کݙݨ دا ہے؟ اینکوں 10 سال چلے پئے سن۔ 10 سال؟ ہاں، جی ہاں۔ دوستو، کماند اے ہی وے ساݙا۔ اے سائیں موسم ہی وے۔ اے راڑ تھیندا پئے وے سامݨے۔ اے سائیں خوبصورت ایک دیہاتی نظارہ ہے۔ ماشاءاللہ دوستو، سوتر رڑھیں دے وچ ویندا پئے، کتنا خوبصورت ماحول ہے سائیں۔ سامݨے سورج نکلدا پئے۔ اے ݙیکھو سائیں، صبح صبح لوگ ہی مزدوری تے ویندے پئن۔ اچھا، ݙیکھݨی ہے۔ سرائیکی تیکوں کیوں نہیں آندا؟ تیکوں انہیں دا پشتو نہیں آندا، تیکوں انہیں دا سرائیکی نہیں آندا۔ اچھا۔ ماشاءاللہ، صبح صبح سے مزدوری تے ٻال نکلدے پئن، جوان۔ اے سامݨے راندریں ویندا پئے۔ بھراؤ۔ انگو کھنے انگو۔ ہٹ ذرا، مار نہ من۔ بعد میں شکایت نہ لڳی اس بھی یہ تو۔ اچھو، 20 20 لکھ ویوز آت کی ابھی باہر کیا چیز نہیں۔ دوستو، اے ہیوے موٹر 15 what آلا سائیں۔ اے پاݨی نکلدا پئے سی سائیں، تساں چیک کر گھندے وے۔ اڄݨ دھوپ ہی زیادہ کائنی نکتھا ہویا۔ سولر ہی تہاکوں ݙکھیندے نال رہسو۔ سولر سائیں، اے رقبہ ہے، ایندے وچ مکئی راہدا پئے، موٹر ہی سی سائیں، چیک کر گھنو۔ اے سائیں پکھا ہے، ݙو ترے آلا، پتہ نہیں چار پنج آلا ہے، میکوں پتہ نہیں لڳدا۔ بور ݙو چار پنج آلا ہے۔ اے ہن سائیں سولر۔ اے سولر ہن سائیں۔ میکوں لڳدے کوئی کم از کم 13، 14 تھی ویسن۔ 14 ہن پورے انداز۔ 14 ہن پورے سولر، 14 ہن۔ اوں 12 چلے کھڑے۔ اے ہیوے 12 تے 14 سولر ہن کل ٹوٹل۔ تساں پاݨی دا پریشانی خود ݙٹھا ہوسی، اندازہ لایا ہوسی۔ اے حال ہے سائیں ساݙے دیہات دا اڄ دا۔ 9 وڄے آ چلے۔ اے 9 وڄے the time ہیوے دوستو۔ دھوپ زیادہ کائنی نکتھا ہویا۔ جیڑھے ویلے 12 تھیسن، اڄ اونویں ہی موسم ذرا خراب ہے دوستو، اتھے ہی کریندے ہیں اینڈ۔ ولا ملسوں نویں ویڈیو دے وچ۔ اللہ حافظ۔